علیکم۔ امید کرنا جتنے وی دوست بھیناں بھرا سب خیر عافیت نال ہوسو۔ تے میں عاقب کشمیری، تساں تکی رہے ہو اپنا پیارا چڑھوئی یوٹیوب چینل۔ تے اج تساں نی خدمت وچ اساں اک نواں تے خوبصورت ولاگ کندا آئے ہاں۔ تے اج تساں، اج کوئی کم کاج نے بازار ہے، بھائی عابد نے ساڑے وی آئی پی اڈے نے، جڑے اڈے پر ہونے نے، اتھے انہاں نا ہوٹل ہے۔ انہاں کی دسیا سی راتی کہ اک چیز منگانی سی ڈڈیال تھوں، تے انہاں دسیا سی کہ ساڑی چیز او منگائی دیو۔ تے او آنے سن کہ منگائی دیساں، تے اساں اج تار آئی چھٹی ہے، تے جلنے آں انہاں کولوں کنفرم کرنے آں کہ او منگائی دیسن، ٹھیک ہے، جے نہیں منگائی دے سکنے تے فیر اساں جانا پیسی ڈڈیال۔ اج ماشاءاللہ موسم وی بڑا خوبصورت ہے، دھپ نکلی وی ہے، بڑی سخت دھپ ہے اج۔ تے کنکاں وی تساں تکی سکنے ہو بیک کیمرے پر، کنکاں وی جڑیاں نا راہی چھوڑیاں سن، او وی جمی گیاں ہن۔ تے آہستہ آہستہ جڑیاں نا او وی ودھنیاں جانیاں۔ تے جڑا نا ہن جلساں بازار، او وی تساں نال نال خوبصورت ویو تھوڑا جا کراساں نال۔ تساں تکو ویڈیو، کشمیر نا کہہ جا موسم ہے نال، او وی تساں دسنے آں۔ تے جلنے آں بازار، بازار بھائی عابد کی کم اک دسیا سی، پچھنے انہیں کم ساڑا کرسو۔ جے نہ کرن تے فیر ظاہری گل ہے چھٹی وی ہے دفتروں، ایزی آں، تے فیر جلیے ڈڈیالہ۔ چلو اتھے آپوں جائیے تے آپوں کم کری چھوڑساں فیر۔ تے ہن تساں دسنے بیک کیمرے کچھ خوبصورت نظارے، تکو تساں نظارے، تے فیر اساں بازار جلی نے بھائی عابد نے ہوٹل پر، اتھے تساں نال ہوسی فیر گپ۔ ہاں جی دوستو، ہن آئے اساں وی آئی پی ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ ساڑے بہت ہی پیارے بھائی نے راجہ عابد صاحب، انہاں کول آیا۔ انہیں راتی دسیا سی اک کم، تے ہن پچھنے آں کہ ساڑا کم کری چھوڑسو کہ یا اساں فیر ڈڈیال بھیجسو۔ کیا حال ہے بھائی عابد، ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ پہلے تاں اپنا تعارف کرو بندے ہی۔ تے کتنا عرصے نال ہوٹل چلائی رہے ہو تساں؟ 14 سال توں۔ تے ماشاءاللہ عوام کی بڑی اچھی خدمات سر انجام دے رہے ہیں اتھے۔ تے وی آئی پی جڑا اڈا جتھوں میرپور، کوٹلی، کھریٹا گڈیاں جانیاں نا، تے اے اتھی نال اتھا انہاں نزدیکی ہوٹل ہے۔ تے انہاں ہن کرنے اساں کم ہی کنے بیا سی نا، پچھنے ساڑا کم کری چھوڑسو یا فیر اساں ڈڈیال جانا پیسی۔ کیا حال ہے بھائی عابد، دسیا سی، کوئی یاد آیا؟ نہیں، یاد ہے، بالکل یاد ہے جی۔ تے رابطہ کیتے آ، تارک دے بندے نمبر دیو اتھے۔ بندے چاہے شاپر دینا ہوئے، اج آپ کو شاپر ہے۔ تے کتنے بجے گڈی اتھوں نکلسی؟ تقریباً 12، 12:30۔ 12:30 اتھوں نکلسی۔ تے نمبر شمبر کوئی گڈی نا؟ گڈی نمبر چھوڑو سو۔ پہلے دا ڈرائیور نمبر سر، گڈی نمبر چھوڑو۔ ٹھیک۔ ڈرائیور نمبر جڑے ڈرائیور رابطہ کو ٹھیک نا، جیڑا شاپر اس کی تو شاپر جڑا پجی سی اتھے۔ پجی سی۔ مہربانی عابد صاحب نا شکریہ ادا کرنا، انہاں ساڑی ڈڈیالہ نی آنٹ جڑی ہے نا، او بچائی ہے۔ تے ہن اساں جڑا ساڑا سامان جا اتھے ایزیلی آئی جاسی چڑھوئی۔ تے یار بندے دا تابعدار، جس قسم نا سامان اچھا، لورو اچھا، جتھوں اچھا اساں ریسیو کرساں، پہنچاساں، کسے نی چیز گمی جانی ہے، ٹوٹے ٹری جانی ہے، اس نے اساں نال رابطہ کرو، اساں جناب پوری کرساں۔ جڑی ساڑے کول کمٹمنٹ ہوئی، جڑی ساڑی آدھی ہوئی گل اساں کرساں پوری۔ تے اپنا نمبر لکھائی رو، کئی بندے ہونے اگے پچھے گئے ہونے تے انہیں اگر کوئی میرپور ہونا، اتھوں اگر جانا پیا کھریٹا یا میرپور کسے نا اڈے آلے نمبر کنا، تساں کول سارے اڈے آلے نمبر ہونے نے۔ تے چلو بندہ تھوڑا ایزی ہوئی جایا کرسی، رابطہ کری اپنی سیٹ رکھائی سکنا۔ تساں اپنا نمبر بولی چھوڑو۔ ساڑے دو نمبر نے، اک 0345 708 6800 ماڑا نمبر ہے۔ تے نکا بھائیا جڑا مکشیا ناں رکھیا، اڈے پر ہوٹل ہے بھی ہونا، اڈے بھی ہونا، اس نا نمبر ہے 0346 5120816۔ ٹھیک ہے، ساڑے دو بھرا نے نمبر نے، 24 گھنٹے نمبر آنا ہے۔ جو بھی جس پر رابطہ کرنا، کسے بندے کی پریشانی ہے، کسے ڈرائیور کی پریشانی ہے، کسے ڈرائیور کی پریشانی ہے، کسے پیسنجر کی پریشانی ہے، کوئی ڈرائیور کی کسے نال زیادتی کرنا یا کسے جا کوئی ویسے معاملات کوئی بننے، ساڑے نال اس پر رابطہ کرو، اساں دوئے بھرا اس پر حاضر ہاں۔ ٹھیک ہے بھائی عابد، مہربانی۔ تے ساڑی چیز ہے کائنڈلی منگائی دینی اج۔ تے میں تے پبلک نی خدمت کرنے واسطے بیٹھے ہیں، کاروبار تے کرنے نے لوگ، خدمت عوام نی کرو، اس کی اچھی گل ہے۔ ٹھیک ہے، کاروبار تے بندہ ہر بندہ کرنا، بازاری کاروبار، مطلب تاں کہ ہر بندے نی، کسے بندے نی جڑی پریشانی ہے، وہ حل ہوئی جائے، سب نوں بڑی چیز ہے دنیا۔ ہاں، بالکل ایہہ گل ہے۔ پیسہ شیسہ اچھنے نی چیز ہے۔ ہاں، ایہہ گل ہے۔ پریشانی انسان نی دور ہوئی جائے تو اچھی ہے۔ ٹھیک۔